چیزا کدن، پخته کدن د منی خانه، بسیار د شوق بخور که منی ازی برکت هم استه، صحت هم استه. ماشاءالله. ناظرین کرام، بسیار خوب مسیج دادن مادر علی. اینا آغی مو بسیار خوب گپ زدن برای امزی نوجوان سیاسرا از مو که اونا خوب خوب خوراکا اگر یاد دارن، ناظرین کرام، اونا کدی میچل آزرگی تی وی باید رابطه کنن اور هر چیز که خوب خوب خوراکا، روایتی خوراکای آزرگی ره یاد دارن، اونا کدی میچل آزرگی تی وی رابطه کنن. اگر اونا می‌خواین که دمزی کیچن باین، دمزی آتشخانه کار خو کنن، به شرط خوب خوراک ملاو شونه که مو تمامی آزره قوم را نشان داده می‌تونی. خوب، آغی مو دیگه چهارم پرکی تیار نشد تا بالی؟ چهارم پرکی تیار شد، ما روی کیمره میلم، اینا بس تیار است. خب، ماشاءالله. ما بسیار زیاد گشنم شدم، این افطاری بسیار نزدیک است اور خدا خبر چی گفت که آدم خوراک رو بینی مینگرنه اور اسپیشلی او که با روزه باشد، بسیار زیاد گشنم مشنه. اور خیر، روزه خو یک تلقین صبر را میده نه، حالانکه نان خوردن و چیز کردن هیچ معنا نداره، صرف اور صرف تلقین صبر داده مشنه منی ماه روزه. خب، شما گفتین که ایرا ریزه کټه از دست خو میتنه انسان. بالکل. بس اگر کټه کنی، بس باید هم کڑاهیش هم کټه باشه دیگه. نه، کلان اگر کتنی بودین، بله ازو او کسته باز ایگو دفعه انشاءالله اگر ما پروگرام کدی، او بولانی گفته موشه. خب. بولانی گفته موشه، بله تاوا ایتر گول نان وری مایه، بس بله ازو سبزی اشته موشه، بس امو تر بله تاوا او ایته قد موشه. بس کنارش روغن انداخته موشه، تقریبا اینی سایز است اور بولانی. بولانی. یکی همی سایز ازی کده کلان نی. خب، ماشاءالله. خب، آغی شما امزی نان تاوگی که آزرگی روایت هم کلان کلان نانا، امزو شما پخته مایه؟ بالکل، بالکل. خب، بس ناظرین کرام، اگو دیگر روز انشاءالله تعالی مو امزی نان تاوگی که کلان کلان روایتی نانای آزرگی است، او رو پخته کده شما رو نشان میدیم. بهرحال، بسیار خوب خوراک شما پخته کدین. ما خو کلر ازو ره سیل نم، رنگ ازو ره سیل نم، یکی دندان ما آو آمده. اور ما اینال کوشش مونم که زیاد زیاد صبر کده بورم. ایده نشنه که ما اینالی، خیر، روزه خو ما میده نمونم. ما یک پکا مسلمان هستم اور خداوند تعالی مرا ثابت قدم هم بیلا. خب، آغی شما آلی و آتش گل کدین شما؟ ها، بالکل. ما چهار بدن پرکی د کار ما بود، از خاطری اینا تیار شده. خب، علاوه ازی به شما سلاد جور نین، چیز مونین؟ بالکل، سلاد جور مونم، خرما است برای افطاری، شربت تیار مونم. ها، ماشاءالله. آلی افطار نشده نجیب لالا؟ ما افطار نموخورم. ما صرف ناظرین محترم خو نشان میدم. خوردین شما؟ نه، ما ناظرین محترم خو نشان میدم که ماشاءالله سیاسرای آزره از مو ره پروردگار عالم د حفظ و امان خو نگاه کنه اور اینا را مزید توفیق بده که تا خوبصورت خوبصورت خوراکا برای خانه والای خو، برای اولادای خو، برای قوم پخته کنن. ماشاءالله، بسیار خوب. خب، آلی شمو کدزی قاطی د ټیم افطار بز سلاد هم جور نین الگ؟ سلاد جور مونی، مو چاول دره. خب، چاول هم دال دره، آن کم دال دره، کم چاول دره، شربت است، پرکیه. خرما میلی، بس کدزینا مو افطار مونی. خب، شمو اگو دیگه پیغام ددنی هستین ناظرین مو ره که د ماه روزه چی چی اسپیشل باید اگو احتیاط کنن که تام که روزه واد مشنه یک دم آوی یخ نخرن؟ نه، نه، بالکل. آلی که استه بالکل منه اسلامی کتاب از مو استه، تام که شمو روزه افطار مونین، اول قد اینی قس آوی گرم افطار کنین. خب، آوی نیم گرم. آوی نیم گرم افطار کنین. او د رگای شمو، چرا که رگای شمو بالکل خالی است اور برای معده شمو کافی بهتر است. این قس آوی گرم، همو قس گرم باشه که دان شمو درد نده. اول ازو بخورین، باز دو خرما بخورین، باز بعد چه نماز کنین، نماز که کدین، باز شربت خوردین، پرکی خوردین، هر چی خوردین، از او بعد هر چیز که داشتین بخورین. موگه ما آو بخورم، آو یخ بخورم، برای ازنا این منع است که نه، نه، آو یخ آو یخ دایرکت نخورن، نه، نه، بالکل. او برای صحت ازنا، برای معده ازنا نقصان. اول که استه اینا که آوی گرم، شیر گرم آو افطار کنه، برای معده شم خوب است، برای صحت ازنا بسیار. اور چرا که رودا تمام پورا روز خالی منده، خشک شدن. رگا تمام خالی است. خب. اول کد آوی گرم، باز یک دو خرما بخورن، باز از او بعد نماز که خواندن، باز هر چی که خوردن، مرضی شی. خب، ماشاءالله. خب، دادی مو، آقای مو، شمو بسیار زیاد امروز چی شدین، خسته شدین، از خاطر از مو، از خاطر ناظرین شمو بسیار خوب خوراک را، پیرکی را جور کدو نشان دادین. شمو امی ناظرین از مو را، امی سیاسرای قوم را، سیاسرای آزره را اگو پیغام اگر ددنی باشین، شمو از وساطت میچر TV دده می‌تنید. ما ای پروگرام را که مونی درم، ما مینال یک سیاسر استم، زنی گو استم. ما امزو خاطر، از خاطر قوم خو پیش آمدم، ای پروگرام را پیش کدم. پیرکی ده هر خانه پخته موشنه، هر آدم پخته مونه. خو مگر ما پخته کدم که منه دخترای از مو، سیاسرای از مو جذبه پیدا شنه که اونا پخته کنه، یاد بگیره. حوصله افزایی شنه. آن، حوصله افزایی شنه. هر سیاسر که یاد دره خوب خوب خوراکا، اونا ده خانه از مو هم ده می‌تنه، پروگرام می‌تنه. یا بس خودون شی منه آتشخانه خودون خو پروگرام کده، منه مردم از مو چیز می‌تنه که مطلب اونا شوق زیاد پیدا کنه، ده خانه پخته کدو ترجیح بیده. ای برای صحت از مو خوب استه اور بسیار برای دخترای از مو، سیاسرای از مو که حالی می‌خوانن، بس برای ازینا بسیار خوب استه که یاد گرفتم. مثال که مو دخترای از مو شیشته استن پیش مساله چینل، مساله چینل را توب مونه، بسیار ده شوق توب مونه. باز اونا که استه می‌تنه که از منه ازو خوراکا را یاد گرفته، باز روی بروی مردم بیره. مثال که مو که استه چاینیز رایس خوشتره، ساده استه، او را می‌تنه پخته کنه. هر چیز، باربیکیو شد، حالی منه مساله چینل هر چیز مو ره یاد میده، چاٹ شد. از لحاظ ماه رمضان چاٹ می‌تنن یا گو باربیکیو می‌تنن، هر چیز که یاد درن. امی تر مثل از ما وری اگر پیش آوردنی استه، ولی اسکرین آوردنی استه برای مردم خو، مو اونا خوش آمدید موگی. اونا بس کدی لالگی نه رابطه کنن، باز اونا گپ بزنن، یا ده خانه از مو ماین یا ده خانه خودون خو پروگرام مونن. باز ای بسیار خوب استه برای قوم از مو، منه قوم از مو توخ کده موشنه. مو باید که استه پسمانده مردم نباشیم. ناظرین محترم، آلی مو می‌خوای که یک ریزه بریک بیگیری اور شمو ره خوبصورت آزرگی غزل نشان میدی. میچر TV.